مري، نظام الدين مري، غلام غلام مري. مکان هل. قربان هوتي ڦوٽو، منٺار بگٽي ۽ بلا 20,000 جناب حاجي محمد رمضان ويکي سائين مهرباني انعام موڪليو 2000 رپيا حاجي محمد رمضان ويکيو جوهي ضلعو دادو. وا قربان وا منٺار وا قربان وا. سردار صاحب کي مبارڪون. واڙي لال پٺاڻ با واڙي. اسلام عليڪم ويورز، توهان جو ميزبان نثار علي توهان جي خدمت ۾ حاضر آهي. توهان ڏسي رهيا آهيو سچل ٽي وي. هن وقت اسين موجود آهيون پير وسڻ لڳ ڳوٺ ڪورڪي حاجاڻو ۾، جتي هر سال جيان هن سال به ساليانو ميلو ميلو درگاهه حضرت ڪرم حيدر شاهه بخاري جو جاري ساري آهي. اڄ ميلي جو سيمي فائنل آهي. هتي تمام خوبصورت ملاکڙو سجايو ويندو آهي. اوهان ڏسي سگهو ٿا منهنجي بيڪ گرائونڊ ۾ ته مل پهلوان تياري ڪري رهيا آهن ۽ بيڪ گرائونڊ ۾ ڏسندو ته ملاکڙي جا شوقين وڏي تعداد ۾ هتي اچي چڪا آهن. سو بنا ڪنهن ٽائيم ويسٽ جي هاڻي پاڻ هلون ٿا ملاکڙي ڏي ۽ ملاکڙي ڪيون ٿا خوب انجواء. برائي مهرباني ويڊيو کي لائيڪ ڪيو ۽ اسان جي چينل کي سبسڪرائيب ضرور ڪندا. مهرباني. سياسي رهنما، ميلي جا باني، سرپرست اعليٰ. اردي ۽ سردار صاحب جو حڪم ٿيو آهي. ادا جا پٺيء تان ڪو قلم موڪليو مهمان آيا آهن. پٺيء تان ڪو قلم. ڪرم حيدر شاهه جو اوهان جي شهر ڪورڪي حاجاڻا ۾ تعلقو ٺري ميرواهه اڄ سيمي فائنل آهي سڀاڻي فائنل آ اڄ آچر سڀاڻي سومر سڀاڻي انعام آ الٽو ڪار 3 لک رپيا ڪيش. مهرباني هٿ پئجي ويا واھ پهلوان گلڻ شھر. مري، نظام الدين مري، غلام غلام مري جيڪي سردار کي هر سال هتي ملاکڙي ڪرم شاهه جي ۾ هار پاريندا آهن. هڪڙي سڀ تاڙي هنيو مري برادري لاء غلام. ٻنهي هٿن جي تاڙي سائين ڏيو سائين. ظهير عباس حاجاڻي کي هار پارايو تاڙين جي گونج ۾ زوردار تاڙيون. سڀ هڪڙي تاڙي وڄايو ان جو پٽ پوتو آ ڪائونسلر صاحب آ عامر علي بڙدي. فائنل تائين گڏ رهندا. منهنجي محسن مهربان قبله سائين جلال الدين بڙدي صاحب انعام جي ڪئي بسم الله محترم جناب سائين جلال الدين بڙدي. انعام 1000 رپيا سائين جلال الدين بڙدي صاحب مهرباني انعام 1000 واه خان واه خان واه واڻ واه عزيز خاصخيلي واه واڻ واه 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 اڙي بابر جمالي ۽ رياض خاصخيلي واه خان هل واه خان واه هي بجلي ۾ وچڙيا ته لا ڇا ٿيا لڳي تاڙي لڳي تاڙي فقير. واه رياض خاصخيلي واه رياض واه بابر. محترم جناب زمار علي حسن خان حاجني مهرباني انعام 1000 رپيا واڙي رياض واه واه رياض واه. ادي لا. حاجاڻي مهرباني. ميلي جا باني ضلعي خيرپور ميرس جا برک سياسي رهنما خانداني شخصيت آهي نوجوان جناب ظهير. شرف صاحب جي مهرباني واه مبارڪ واه مبارڪ ملاح واه مبارڪ ملاح سخت مقابلو آهي. نديم صحافي آهي ۽ سردار صاحب سان تمام سٺو وقت گذريو مهرباني واه پهلوان. قربان هوتي ڦوٽو منٺار بگٽي ۽ بلا 20 اصل ڪونهي هر ڪنهن کي پنهنجا پير کٽائن هر ڪنهن کي پنهنجا پير کٽائن. ابا ههڙو شوق ٿيو آگي ڀري تاڙي وڄايو ههڙو شوق ٿيو آگي ڀري تاڙي وڄايو. حسن مهربان محترم جناب حاجي محمد رمضان ويکي سائين مهرباني انعام موڪليو 2000 رپيا حاجي محمد رمضان ويکيو جوهي ضلعو دادو. وا قربان وا منٺار وا قربان وا منٺار. واه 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 واه. هل واه بگٽي واه پهلوان هوتي موٽا واه بگٽي واه هوتي موٽا. واهه واهه. واهه پهلوان. واهه قربان جا ٺا واهه بگٽي تي بچل واهه بگٽي واهه واهه بگٽي وارو ڪيو واهه قربان واهه قربان بچي تاڙي تاڙي تاڙي. واهه قربان جا ٺوئي واهه منٺار بجي پيو مقابلو سخت آهي. واهه واهه واهه. بچ بچ واهه قربان واهه منٺار واهه منٺار بچ منٺار بچ واهه قربان تنهنجا داو واهه جو داو ٿيا واهه جو داو ٿيا واهه منٺار واهه سردار صاحب کي مبارڪون نعره حيدري نعره حيدري رئيس علي حسن خان هڱورو اٿي آيو آهي ۽ سردار صاحب ٻئي مٿان نوٽ گهورين پيا. واهه جو مزو ٿيو واهه جو ملهه ٿي آ. ٻئي پهلوانن جناب هڱورو صاحب سو سو جا نوٽ گهوري پيو. اجي پهلوان لالا حليم پٺاڻ اڄ لالا حليم پٺاڻ بجي ان ٽي حنيف راهو هل لالو مٿي چڙهي ويو آهي خدا ڪري ته لهي ابا ڏاڪڻ گهرايون سخت مقابلو آهي. تاڙي لڳي تاڙي. پهلوان ملهار شيدي اڄ پهلوان ملهار شيدي ملهار اچو اچو ٽائيم ڪونهي. واه حنيف واه واه لالا حليم پٺاڻ واه حنيف تنهنجا جاٺا واه لالا پٺاڻ تنهنجا بچڻ بچ لالا واه ڙي لالا پٺاڻ واه واه ڙي لالا پٺاڻ واه تاڙي لالا جي تاڙي لالا جي تاڙي. اجي پهلوان ملهار شيدي. حضرت شاهه ويٺا آهن ملاکڙي ۾ اهو ميلو هن ميلي کان پوء شروع ٿيندو. ڏهين تاريخ پهرين ڌمال آهي. والماڻي واه شيدي. ۽ مون کي به زمار سائين ٻڌايو آهي اهي سڀ پهلوان هوندا. واه واه واه. والماڻي. واه شيدي والماڻي. قبلا سائين سيد علي مدد شاهه جي وڏي مهرباني آهي پاڻ ڪهي پهتا آهن ملاکڙي ۾. ميلو ڏهين، يارهين، ٻارهين، تيرهين ۽ ملين جو اڳواڻ هوندو هو زوار سائين صدر سن جو محرم علي مجيداڻو. اباڻي فقيرن جي جهولي ٿيندي. ٽيڏي شيدي ٽيڏي شيدي. واه. بچي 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 آ هل واڙي ٽيڏي شيدي واه واڙي ٽيڏي شيدي واه واه ٽيڏي شيدي ابا سردار صاحب جو حڪم آ ته جهومر ٿيندي. مهرباني جنهن خوشيء جي لمحن ۾ مون کي به شريڪ ڪيو. ان لاء زور. اڄ ميان شهباز شيدي اڄ ميان شهباز شيدي واه ملهار شيدي واه. عالماڻي کي واجي مل ماري هيڏانهن پهلوان پهلوان صاحب شريف واڻ. اڄ پهلوان ڪرم بگٽي اڄ پهلوان ڪرم علي بگٽي. شيدي ۽ پهلوان زرداري. زرداري ڪيڏا سهڻا هوندا. واڙ جي ڍڳي ڍڪي هن جي ڀرسان ستو پيو. پهلوان شريف واه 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 صاحب واه. ڏاڙهي واهه صاحبن هو ڍڳي جو يايو جو ڦر مري ويو، هي اڇليو ڍڳي. اڪري واري ميلي جا سرپرست آهن. انعام موڪليا 500 رپيا رشيدي 500 مسڪين چانجي کي 500 ذوالفقار هڻ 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 ابا سردار صاحب چيو نه هڻي ها ته ائين مٿو ڦاٽي پئي ها جيئن ڇانهين ڀڄي پوي. جيڪي اسان جي سنڌ جا تمام نوحي خان ۽ زوار اسد عباس حاجاڻو. واڙي نعرا وا وا غلام مصطفيٰ نعرا وا جي ڪرم علي بگٽي کي واجب المات. واه واه واه. واه محمد خان ڦل هل واڙي ڦل واه واه محمد خان ڦل واه خانداني پهلوان محمد خان ڦل. عالماڻي اڄ پهلوان صدر عالماڻي واڙي شيدي واه اڄ لالا حليم پٺاڻ بجي اڄ لالا حليم پٺاڻ واه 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 خاصخيلي واه لالا خانواڻ خاصخيلي خانواڻ مقابلو سخت آهي. ۽ بلا 2000 رپيا قابل احترام رئيس علي حسن خان هڱورو ٽنڊو محمد خان. اويس گانگري کي بخار آ مطلب ڀلو پهلوان آ اويس گانگرو نوڙيو آهي سردار صاحب حڪم ڪيو آ مون کان جي انعام به وٺي ۽ ٻانهين وارن کي به اپيل آ ته اويس کي انعام ڏيو رئيس علي حسن خان هڱوري صاحب جو. ادا پهلوان پاڻي جوڙي تي 500 جناب سائين جلال الدين ڪردي و ملهار هاڻي محمد خان ڦل ۽ مرتضيٰ مهر واه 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 پهلوان واه صفدر عالماڻي واه اها پوئين مهل هئي نه سائين جلال الدين صاحب جا 500 سردار صاحب 1000 رپيا سردار سنڌ جا ڪورڪي حاجڻن وارو ان کي مان welcome چوان ٿو سعودي وارا توهان مون کي دعائن ۾ ياد رکجو توهان جي وڏي مهرباني. توهان جي لاء اهو شعر ڪافي آ ته گلن جي ڪنڊن سان نسبت نه ٺهندي، ڪبوتر جي ڪانون سان رڪبت نه ٺهندي، اهي شينهن گڏجي گدڙ سان پاڻي، انهي شينهن جي به ڪا اهميت نه رهندي. واه نعرا مصطفيٰ، واه غلام مصطفيٰ نعرا. لالا پٺاڻ ۽ پهلوان. فقير جيسين وري. هڪ چار ڇوڪريون گڏ پڙهنديون هيون، اهي پڙهي وڏيون ٿيون، انهن شادي ڪئي، انهن جي وري ٻٽن سالن کان پوء ملاقات. آشيدي، راشد عالماڻي، ٽيڊي شيدي، ڀاء عالماڻي، آ ٽيڊي شيدي. سخت مقابلو آهي. هل ڪالڪ جا هتو ڪارو نانگ ٿي اٿي پوي. ها ها مڙسي گهر الماڙي اوندهه ٿيندي نه لڀندي. اوندهه ٿيندي خبر ناهي الائي ڪاڏانهن هليو ويندو. بچ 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 شيدي. هل واري شيدي واه عالماڻي ائين ڪريو ڄڻ گڏهه تان ڪريو. سربراهه ۽ هن پاڻي انهن بند ڪيو هو. هن ڪير ڪونه ٿو وڙهي. هن لاء تاڙي لڳي. هن هن منٺار قربان. واه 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 لائيٽ ٻري وئي. قربان واه واه منٺار واه. واه منٺار واه نعرا حيدري. ويهي رهو انعام ڏئي پوء وڃجو. بل 20,000 بل بل 20,000 کنيو منٺار بوٽي. مهرباني مهرباني. سائين افضل شاهه کي مبارڪون. هي سائين افضل شاهه کي مبارڪون. ڪوٽڙي جو مل چڙهيو منٺار بوٽي منٺار ڪوٽڙي جو منٺار ڪوٽڙي جو وري سڀاڻي کي ياد رکندا انشاء الله وري سڀاڻي پنجين بجي گڏ هونداسين پنجين سائين افضل شاهه سائين علي. وري سڀاڻي. وري سڀاڻي، وري انشاء الله سڀاڻي 5 بجي 2-0 ڪار هوندي ميدان ۾. ڀائي استاد جلال الدين ڪردي جي مهرباني. رئيس الله رکيو شل. وري سڀاڻي، وري سڀاڻي. هاڻي ڪائو ويچاري ميلو گهمو امن امان سان. وري سڀاڻي. هلندا اچو. خير آ خوش آهين؟ عوام جي خدمت آ توهان ڀائرن جي خدمت آ. ڀول جاتا ڀولي هم نهين ڀولا سارا زمانا هم تو محبوب تيري ادا پي مر مٽين گي. تو غريب روئي گا رو رو ڪر ڪي ايسي آه نڪالي گا ايسي آه نڪالي گا جو قدرت والا تجهي ڀي رلائي گا پاگل پاگل.